دونك الزلف الاولاني سيبورتور لا جاسكا عندها مثلا ضربة عمار ندونيث زلف لك اشريف ملال الزول مهندس من الزولك يفرج انت بعض لاجيس كان دملان تنمير ثينيك دونك يتمثل دونك نورمالمون سا دو ات بون. Avec maintenant Chérif, il y a beaucoup de personnes qui m'ont demandé après tes nouvelles, donc ça fait un moment et qui par invité à Chérif Milal parce qu'on a besoin de t'entendre et surtout des éclaircissements concernant la situation un petit de faire de GSK ou un petit oral. Pour commencer avec maintenant Chérif, si tu permets, va de Mslaïd, un petit de faire la situation la GSK, Asmis Tfom, qui est en charge en 2017. Voilà, comme d'habitude, il a fait de nous aller faire de nous passer sur le passé. Tu vois, toujours voilà le présent et le futur, puisque toujours tu auras le passé. Tu vois, de nous il y a beaucoup de gens qui vont témoigner, bien sûr. Là, on a fait de la GS4, la relégation, 14e place. Les comptes il est bloqué à 3 milliards 500. Maintenant, les joueurs, même, c'est 7 mois. C'est le minimum que c'est 7 mois de salaire et tout ça. Et encore, le chegouan, là où on est, imagine, toi, de mazala, t'as le waqt, il a recruté quelques joueurs, ben, renforcer le mercato, voilà, on a تسلك ليكيب باش تسكن ديال لا بروميير ديفيزيون باسكو تصيو من الاولاني كاين يكتبعثيو يعني لانه هذيك الساعه ليكسبيريونس كامل كنا ولما نخرج يطلع ليكسبيريونس سورتو دي فوتبول الجزائر لات لي كوليس اطاس داني وعاد مليح مي كوميم ميلان يركاز يعني نخدم بوش ديك بوش اون سو كومون remonter la pente on a su comment gérer la situation même il est difficile même les comptes bloqués même les joueurs لو اني plus de 7 mois de salaire. Alhamdoulilah, نخدم يعني أفوس ديك فوس باش نصوت على fin l'objectif نقيم دي première division نصوت يعني على فينا de la coupe d'Algérie ولا ماشي رضاني الكل باسكو كي tant que premier responsable يعني خصها مليح هذه l'expérience باسكو السينغا يعني لا الخداع لا لي كوليس لا كوين لا الاولانيه لا ليبوكريزي باسكو حاط كينيا دون ان بوت جعلها كمداني مثلا يوك نتخمم كيف نخدم كان فوس ديك فوس باش كنا نسلحق لي زوبجيكتيفنا زين لان اون باراليل لي جون يعني نخدم لي باطون دون لي رو باش كنا ونتصور رادنا وي لو بروميي تيتر الاولاني كي quand même la Coupe d'Algérie, mais quand même on a fait un parcours honorable, très honorable. On a su comment gérer la situation de la prochaine saison, même avec tous les problèmes, les dettes, les problèmes administratifs. Ouais, Chérif, mettre à la les dettes. Je de femme 2017, les dettes exactement, le montant exact des dettes. Le président actuel est déclaré de 7 milliards. Non, 7 milliards, ça m'a c'est à tous les bilans depuis 2017 à 2021. Là où on est exactement, وقت كان en 2017. بلا وقت différent en 2018. Là, une saison sportive toujours 2017-2018. À peu près là où on est, nous fait dans les 25, dans les 25 milliards. Au fur et à mesure, nous le faisons. C'est le حق تاعنا دولة نكوني les gosses, il y a les litiges, il y a la CRL et tout ça. Mais alhamdoulilah, là, on a su comment surpasser. ولما لا كريز ولما ذي لاني نيثم زوال يعني لي ريزولتا يعني نصور يعني نلعب لي بروميير لي تو سا افيك اون جون ايكيب افيك ان انطرينور انكونو مي الحمد لله لي ديريجون لي يركزن يقبدن في لا جي اس كا يقبدن باش كيصدرن وذمي لا جي اس كا سون اوبلي بيان سور لو غون بوبليك ينس يقومن يدنا يقبدن اثورا افتر بعث لا جي اس كا السلمارك يعني في السن يوك لو بوبليك يقبدن يوك سانز اكسبسيون سي depuis notre arrivée, Amid Smith ولا ما مشي نروح et tout ça, Smith يظهر الكوش
Mais هذا نروح étape quand par même, étape on Chérif, si passe. tu permets de نروح étape par étape. Donc اسم دينا داك الشيء اللي ميدو سام on a bien compris donc la saison 25 milliards mais le bilan il a été arrêté le bilan 2017 à 20 milliards ماشي 7 milliards 70 milliards et de femmes c'est des dettes الوقت الثاني ياك تحسبن. Voilà, Voilà. il ne faut pas oublier que nous faisons, il ne faut pas nous faire d'un tour. On ne peut pas même pas justifier un tour de 3 milliards 200. Même le tour, il y a des fois, l'audit, ou ce que c'est, il y a des personnes qui ont معددنا في l'audit. Étape par étape. Je vais leur lancer un défi. أفيدني نبدا نبراوس Par- مسلاها مليح Voilà. عفوا شتا كدير صباح مليح مليح حمله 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 على ديفي حمله على ديفي ملان يركزن اون فاس يعني ما يركزن يقلم اون فاس دي تقابلان كي اسيم لي ريسبونسابيلتي نا يركزن يكتلوسنا ساور انا نستعرض ماشي يركزن يكتلوسنا ساور بلا تعرض تنمرتي مثلا شريف et surtout تفهم de les dettes mais par contre كون il قد نسينيالي quand même parce que sauver la GSK déjà c'est la relégation et surtout participe à la ligue سميتو تلام finaliste de coupe d'Algérie تروح مع la phase de poule de coupe d'Afrique voilà كذا شريف شو les recettes وديك شمن déjà الوقت ثاني parce que ça vous a permis d'épurer les dettes et de femmes déjà bien avant راكن تزرد كشمت 7 مليار سميتو la finale بلا باس شمن presque 11 milliards la phase de poule, est-ce que c'est des montants exacts ou quoi? Non, c'est juste de la spéculation. Le fait il ne faut pas oublier que le fait que le sponsor de nous c'est Orido, il est en fin de contrat. C'est Orido, on a renouvelé under des sortes, Orido, il est en crise financière et tout ça. On a su ramener quand même d'autres partenaires et sponsors qui nous donnent on va les remercier يعني يقوم لنا سيسنا يقوم لنا البروجينا داني يدنا الحمد لله on a honoré nos engagements de part et d'autre مثلا باللي même les résultats ils ont suivi quand même le partenariat, c'est une réussite totale entre les entreprises et la compagnie Lawani, la direction en place, la direction en place, même avec la crise sanitaire, la crise économique, quand même on a su comment relever les défis, toujours le crime dans le podium, bien sûr. Vague de Nashrif, donc c'est un enchaînement. Voilà, c'est quoi les projets de Khadmem? Et bien, c'est à le niveau africain, c'est 2017. C'est le chantier le plus important et et bien, déjà la Coupe d'Afrique 19 ans après. La saison passée, sur les 3 francs. En plus, beaucoup de personnes n'ont pas cru à le recrutement de Khadmem. La finale de la Coupe d'Afrique, la Coupe de la Ligue et 5e au niveau du championnat. Entre parenthèses, il y a les travaux essentiels à Smith Doussam, venir et s'attaquer en premier pour redresser le club. يعني ثم زوارث دينا كان لن يرجز ثم زوارث باسكو يخدم من ذا غازن يكسلاين ذا غازن لن يرجز الاولاني يجونجاجين يعني خملن يغال نسن عندنا نخدم ما فيش الكفوس يعني on a partagé les mêmes objectifs عندنا يكل les différents de côté عندنا il a le plus vite possible on va relancer la machine GSK sur les rails GSK bien sûr à l'Afrique les نقدر يعني لو اني au plus vite possible نغالب نلعب après 19 on a 20 on نلعب la Champions League d'Afrique عندنا على بول chaque année يعني نصوض نكاليفي toujours la GSK soit la Champions League d'Afrique soit la Coupe de la CAF sans يكل les problèmes يقلنا اسقو سرقي باسكو لن يرقزن يعني دي بون جيستيونير لن يرقزن يقبدن لن يرقزن يدي في كان يعني تدريب لن يرقزن يدي في كان يغال نسان لن يرقزن يدي في كان النيف نسان سرقي لا GSK نريد ان رجال يعني نصوض بلو فيت بوسيبل غادي نسالي لا GSK ثغالد عليتي لا GSK تلعب شاك اني لا كوب دافريك افيك ان بودجي يعني اذا مش تطيح ماضي وفي ميزير ولا امشي انسلحه خاص لا كريز ايكونوميك لا كريز لا بانديمي لا كريز سانيتير et tout ça mais quand même on a su avec toutes les difficultés on a su comment relever tous les défis.
Et surtout, donc, l'essentiel donc, de Nikshim, déjà la saisonnière, au niveau résultat, au niveau du bilan financier, le bilan moral, le bilan sportif, voilà, le bilan avant le putsch, avant بشكل كونكسن سميتو سي لا جي اس كا. كنا محمد التصميم ذا ما نهضر gestion, ça veut dire soit sur le plan technique, sportif, financier et tout ça. Parce que là, il ne faut pas oublier que nous avons des projets à court terme, à moyen terme, à long terme. Il ne faut pas oublier que en tant que club professionnel, ça veut dire qu'il a vers tout sur l'investissement. Il ne faut pas oublier que le centre de formation, on maintient toujours, on a toujours maintenu de savoir les plans qu'il fait, de savoir le cahier de charge, l'étude du sol, كلش يعني سوجد كلش. ولما اسكو سنوي سكينن دا نبدو السونتر دو فورماسيون ولم يسد مس يسعد رباب يسد يعني يسي انجاجي devant يعني devant tout le monde, devant le premier responsable de la wilaya Tizi Ouzon da il va prendre يعني en charge le centre de formation de la GS4 ولما après يسد quand même يسد ولا مش ديران يسد الحراك et tout ça, mais quand même le خاصة كني يغاب يعني فلانا il a toujours aidé il a toujours renoncé au projet de la construction du centre de formation. Donc nous en parallèle نسوجد يعني la préparation في قلاقان la piste ولا من الاولاني يقلن طاشين ودعيسيا عندي le centre de formation c'est une piste et tout ça يعني اسنا تجمع تنقاط المير الاولاني تيزي وزو مس وهبيت ما قلت يعني يبدل يدي خدمنا بغيت ندي قدرونين لا بيستني يعني سؤالي ما عطاش الخدمه واخده من تو لي بلان وجدان يعني كل شيء يوجد نكود ميم لي اوتوريزاسيون ساعات لي دوكيمون باش كنا اون فا ديبوتي لو سونتر دو فورماسيون الاولاني خاصة كنا يلاقيوك دا شو ديران سواء ذي الحراك شو ديران يمسي سعد الباب ابري لا كريز سانيتير اي تو سا مي كنا في لا ميزور نكملوا لا باباراس كل شيء يوجد يعني باش كنا نخدم نبذو لو سونتر دو فورماسيون تاع لا جي اس كا. تنمرتينيك مي فان كنا انا طردي شطوح سي تي بيرمي مثلا شريف هذا طردي بارابور توجور نتمسلايد لي دات دوك هذيك وزلت استقال لي داتاكي دونك هاد نغالا في البيلونين 2020 محمد tu vas me tmeslayed avec une personne qui est responsable, une personne une gestion d'un club professionnel, une gestion d'une entreprise. Voilà le problème, parce qu'une entreprise toujours il n'y a pas l'idée. Nous connaissons l'idée. J'ai des filles ou des l'idée. C'est qui va avec Madame Chérif? C'est qui va te faire? Voilà. Un petit exemple à Mohamed. Vas-y. Tu vois, il a tracé une feuille de route, il a tracé un projet, il a un mandat de 6 ans. ومن بعد كشيني يبدا الخدمه يخدم كشيني باسكو لونتربريز تيكولا داويه اضاغ لي دائما باش كنا تخدم تسفتيها لي بروجي ناس ما عاد تشم دائما روتود دينا روتو سور لانفستيسمون باش تسامبوسي باغ اكزومبل سان اكزومبل امذا ناكي قلنتو هذا كان امذا ناكي قلنتو في القانون تاع لا جيسكا لو كان ذي يحبس تمدي ثاقي شحال يدا تديج لي دات اكثر بين اسمينا واحد كنا نروح نجا كليد نجا لي كرايونس نجا اذا من ديك الشمال il faut pas oublier que là اذا من ديك الشمال لو كنا 15 مليار فنعيبوا دي التيموان كونسيدير او تشمنا ابار لا بياتري et que la BTS fait en charge à l'ONU vers l'Afrique mais le reste au ديك الشمال mais كنا toujours كان بليك نتسلس دي كرايونس هذيك الشمال
Par exemple, Mobilis, c'est un chemin. Il est la Coupe de la CAF, c'est un chemin. Il ne faut pas oublier la périm, la Coupe de la Ligue, les 2 milliards, la Coupe de la Ligue. On remercie plein ou plein. C'est de l'argent qui durera la direction, il est en place, la direction, il la Coupe de la Ligue. Même si on a laissé des créances et tout ça, mais on a su faire une balance. Ça veut dire que toujours, mais il y a les dettes, il faut qu'on va ramener plus de recettes pour couvrir les dettes. شحال لي روسيت الوقتين ديال الجماعه مثلا شريف خاطرني مثلا نقارن une entreprise مع كلوب بروفيسيونيل ما تصل الاولاني مثل ان بون جيستيونير باش تخزر الحاجه وكثر مزواوج باش تخزر الحاجه شحال لي روسيت الدوله معناتها تحمضنا بيلون بروفيزيونيل شحال اللي قلنا لي كرايونس كني كلشي يوجد كني comment faire l'équilibre الاولاني ولا ما يمكن نخدم on a décidé quand même bilan prévisionnel mais on va amener في هذا الشيفر بيجي بروفيزيونيل 54 مليار on va amener plus de recettes et encore on va payer les créances on va faire marcher la saison ديال الحول même ذا يكتفن لو امكاننا دا شو يخدم الا في الكونترير depuis aucun apport personnel, les recettes, si je t'attends, mais quand j'ai défi entre septembre et décembre, point de entre je vais le bilan, 380 millions, 380 millions. Mais les chéris, si tu permets, pas 12 milliards et demi. Je le défie, لكن الحكام ايتاب بار ايتاب ممكن ندنو على عرس كي نشوف غاتس ميم لي فري سيبورتور دو لا جي اس كا غاتس لو بودجي كنشوف غاتس لا صوره كاين لي زانفورماسيون كاين نسلات ميلان دوطر بيرسون تنسلارا شحال لو بودجي دو فونكسيونمون نون بور جوي سور لي 3 فرون سي اون كيسيون ديريكت شحال البودجي on n'a pas dépassé les 42 plus ou moins 40 à 42 milliards de centimes et vous avez joué 57 matchs sur le 3 on a battu tous les records pendant que les championnats mondiaux. Tu as des informations essentielles avec une équipe juste moyenne. L'équipe de Katil, qui pour moi c'est les meilleurs joueurs parce qu'à la fin du parcours, tout le monde se retrouve de l'équipe nationale. Ça veut dire qu'on a fait un travail sur le plan technique, il y a un grand travail. Les joueurs, des moyens joueurs critiqués par tout le monde de la ONU. Alhamdoulilah, à la fin, كان يعني كان ولا نمدن ساني الصوضن sur le plan technique, aussi le plan financier et tout ça. Jamais, il connaît en place, jamais à tout ça, parce que يسد يخدم السوسيال ديال لاجياس كامل يجعل يطفع كلوب اماتور شاك فوا يعقد مسيو الوالد يعقد سكور لا فاف لا ليغ جامي نعقد كنشتاقي ميم لي داوانا وثني تفكينا الاولاني نتلس 20 مليون دينار لي ديبلاسمون لافريك الاولاني الى ام جي اس وثني تفكينا سيو لا سيزون قاعد عندنا نصرف بلس 12 مليار à peu près 12 milliards, plus ou moins, les déplacements et la restauration. Il y a de créer des 40, mais en finale, à rembourser la totalité. Ça veut dire qu'on ne l'a même pas remboursé. Ça veut dire que nous connaissons, et nous avons une addiction avec plus de recettes, avec on a baissé la masse salariale, des caisses. ندور يوان انتريلينغنا اني لي تاع موفي جيستيون سينا اونيك ساعه نيفو مكدينا ساعه نيفو بريمير كان الناس اللي يلعب في لاجياسكا كان الناس اللي قماص لاجياسكا ولا من شو دي قال وانني ميم العقل l'équipe de rêve, les grands joueurs avec un chèque blanc, il va nous payer même il va régler tout le monde à la fin. C'est le terrain qui compte, ماشي الأول. À la fin, chaque mois il démissionne, chaque mois il s'engage au secours au pouvoir public. C'est le professionnalisme. Cette GS ne me représente pas. Elle ne représente pas son peuple. Elle ne représente pas les supporters.
هو يساد هذا يخدم عندنا يساد هذا يخدم لا مانش يساد سيرفيس دي بوفوار باش كنا تشي من تريزور بيبليك من يعني الشعبي تو سا باسكو نكونيا لوانيا اي غير on a su comment gérer même s'il y a même à participer ni c'est pas تبع لا جي اس كا على الفينانسمون انديريكت اي ديريكت دي كلوب نظن يمكن نخلق لا ميكال انترناسيونال ولا كاي كوميم لو كوميتي دو سيبورتر يخدم الخدمه سلاواني تو سا مي الخدمه فوس يعني ندوك ليوك لا جي اس كاس دوك لوك تا واش ولديس باش كنا الدوغال باش تقيم توجور ديال البوديوم تلعب توجور لي بروميير رول اي فو با اوبلي كون اونوري ابري 19 ans يا اوكين كلوب ديال الجزائر يكسوضن يعني يلعب الفينال Coupe de la CAF. On l'a fait avec un petit budget et encore des joueurs moyens et inconnus. On est dans le ouais, il mérite ne revient, je sais que les mérites ils n'importe qui. Tellement la personne, il peut pas faire, il peut pas gérer. Amnoukni tout ça, il est sous pression toujours parce que voilà les résultats, on a quand même الا كدينا ثورة لا جيس كاثلا وسواني الا قد يخدم خابين نخدم لك سي امبوسيبل مثلا باللي دي لا سيزون اللي كان تم زعوتي لي بو با ميم با كاليفي l'équipe à pour la coupe de la CAF avec quelle équipe qui avec quelle équipe on lui a laissé de très bons joueurs jeunes joueurs ils l'ont trouvé contre les phares on les a gagnés on a les retours mais c'est pas au hasard mais كل شيء يروح مثلا dans mes 6 ans jamais ظهر l'histoire du football l'histoire là GSK les joueurs خمني mise en demeure à l'exemple de Ben Abdi à l'exemple de Haroun à l'exemple de Qassem etc ils ont quitté au début de saison ils ont quitté ils n'arrivent même pas à les payer avec des salaires années دي مش تطاح ماضي parlons de salaire Chérif شحال تبلافوني مكونوين parce que le projet نوين d'année en année vous avez baissé la masse salariale quand on parle des salaires شحال تبلافوني مكونوين les salaires et surtout à l'année ou au mois شحال la masse salariale نون la masse salariale الاولانيه سي le gros salaire تساوي ذم مواقع 100 مليون voilà donc la masse salariale à 1,9 milliard Après le deuxième salaire 95 millions داك الشيء ياك لي سالير ياك اللي مشطاح يعني ما كخما une différence ما تفكر une différence à peu près avec tous les jeunes effectifs des jeunes يخدمون tout ça نصاوب le net le net à peu près 1,9 milliard le brut c'est 3 milliards 200 ما comparer parce que comparer qui نتابع باش لقينا سي اجو ما comparer nous كنيا لو كدوا دي وسام du Sénapare, nous le staff technique, joueurs et tout ça, la masse salariale il a dépassé le brut, le brut il a dépassé les 52 millions. Ça veut dire maintenant le brut une tonne de millions, 52 millions déjà, 20 millions de dinars de différence, c'est beaucoup d'argent. Mensuel. Blamman a dans les catégories jeunes. دايني كيفان بليك هذيك الشم ديال الحال يبان اش تاكي سي فولو يون يسد يتكلي قاسنا لوديت دوبي ديبي سيزون لوديت مدي سيونا تيخلص صح لان يا دي روطار دي جوار يكتسلاسل اي تو سا مي كوني اون سي كومون جيري راه كنخدم نكوني لا وانا نزوار les nouveaux joueurs ouais plus de 2 mois ouais plus 3 mois de salaire là même وكذلك plus 2 mois 3 mois de salaire ils les ont libérés معليش ومن بعد الى ديك الشمن tellement que c'est le début de saison الشمن يدير من les sponsors Ok, la coupe de la CAF et tout ça, ça veut dire qu'il y a plus de ça veut dire on va mettre à jour, les anciens joueurs, en même temps, on sait toujours 50%, ils savent la CRL, qui on négocie, voilà, c'est toujours une entente. Mais il on a les litiges, on a les litiges. Toujours بحال لا جي اس كا توجور السنقاصات باسكو نتابع لي دوسيي اللي تيجي ويجي كونتريمون ويجي تبعنا ils ont jamais défendu خاطر مسقا وجعلنا ils ont repris la GSK تديفوندي كان
Iman Sen dans la saison, ils sont responsables de la situation. Dans une entreprise, dans une société, tu es responsable, l'actif, le passif et l'actif. Oui, gay. سينا نشتاقي كش من دي دايما وليو ريغلي شويه لاكتيف الباسيف تو سا ناس خدمن تن باش نصلحوا لا سيزون سن ما لازم تكفينا مي با pour payer au moins 50% des salaires. C'est dire مثلا كان ان اكزامبل مدمضه ميرازي في كاس دو موا انا ناس اموا يبوي تراوما مدمضه خلفاوي يبوي كيني في كاس دو موا هنا ناس اموا تراوما مدمضه ام كروم يبوي دو موا مدمضه un mois il peut que 2 mois nous avons une caisse un chèque une famille là en place parce que nous avons ça a des engagements avec les joueurs on les régularise nous que des salaires madame مدان شحال يكون لي سالير مدان ياسين شحال يكون خلفاوي شحال يكون ميرازي شحال يكون بنساسي Si tu as un salaire, il ose de parler, au lieu de parler de sa gestion, et tu vas faire l'ancienne direction. C'est qu'il tout de suite à la minute près. Il a plus de 25 milliards de dettes, même pas une saison. Même pas. Il ne peut même pas démarrer une autre saison. C'est qu'il dit les joueurs. Les joueurs, il dit les joueurs, la CRL, l'engagement aussi خلصها وفي ما كاين un gestionnaire ما كيسني غادي يروح سني غادي يروح le compte il peut pas même pas le débloquer ما كاين le compte bloqué ما سالي هدا في le compte bloqué et tu es mon ami tu es devant le fait accompli montre-nous que tu es un bon gérant ça veut dire que tu es un mauvais gérant tous les promesses يدفكر يدنير لو ان يخدم ça veut dire que tu vas tout de suite au plus vite possible وكتقول تمسلايا des contradictions à chaque fois et l'apport personnel c'est au maximum il في دينا c'est à peu près de 3 milliards et pas plus السيغير ce qui dit va le public et ce qui le public va la GSK c'est très grave qu'est-ce qui se passe à la GSK ذاك الشخص كان شريف باش كان نكمل كان مثلا تونيزياني شو دينا راح نكون ياسيني لوبوزيسيون شو دينا لو تونيزياني شو دينا مثلا لي زادجوان دو ستاف تكنيك بون دو سالير مثلا كاسيد يتواخل صار مثلا تزراوين يتواخل صار مثلا الدوب يتواخل صار مثلا البريباراتور فيزيك نيغرو راح يتواخل صار مثلا سيفاكس يتواخل صار باسكو لا البريباراتور فيزيك ولا كيدي بول تونيزياني فوالا ماشي تونيزيان وين يدي بويا دو كان بوشنان كيسقارن بوجنان وي بوجنان ونضع كيف يقول ولا لا كاتاستروف يقول مريضة اشتاق ياكل تتسولى رزق ثوانيس زعما يكون فري لو بريزون سي لو باسي الى لا جواني تونيزيا ذا ناس شريف montre-nous que tu es un homme c'est lui qui assume ses responsabilités un homme institutionnel c'est notre agua qui n'est pas مثلا يضيعون ما كي jamais vu déjà et porter un pantalon pour moi jamais قال ça ولا ما يغازل كي jamais ولا ذا الكازي دو سنه ديال سي مكينه قليله ياكل لي مومون ديفيسيل اللي بدا نبدا نكون لاوان ذاك الشيء شريف il remercie encore considère au nom des supporters au nom des actions non il me représente pas ok il me représente pas pour moi la GSK il me représente pas نكمل كان شريف صحاوه كما تسمى ونوض لا GSK تصحيح قبيليه اديري قال لي ساعه النيف هذه الصحيح C'est désormais pour la GSK c'est une continuité. Maintenant, Chief, tu as parlé sur beaucoup de points, mais vraiment concentrer sur un point important aussi, c'est par rapport au problème. C'est la première fois de l'histoire de la GSK, elle a ce problème qui est CRL, on a besoin, nous, de la fédération, de la ligue de football, de la GSK, il a la GSK, pour la GSK, d'habitude, de la GSK, c'est le teneur, c'est le géant d'Afrique.
La GSK, c'est le club le plus titré. Nous, la GSK, avec Nzama, on fait de la mendicité. Il me cherche à qualifier à la Ligue des Champions. Vazrak, Tchekounou, Achrif, Smith Doussem, en 2017, est-ce que tu fais des litiges avec CRL et qu'il n'y a pas eu vraiment de buzz? Comment vous avez procédé? Et bien, c'est réglé les problèmes. CRL, actuellement, de l'actualité de la GSK, en plus de ça, je trouve que je préfère avec moi en tant qu'actionnaire, c'est nous qui vont prendre les décisions en tant que les 15 actionnaires, c'est eux de mettre de l'argent parce que tout là, c'est de l'argent qui va être déduit de la GSK pour la saison prochaine parce que considère avec traitement en avance, donc la saison prochaine, tiens, à Winouska. Le problème à Farhad. ما كاينين اللي زين باسكو وكنا زانتيست وكنا تقبلنا تيدت ما كاينش شي فيكتيم اساك دي ايما يسكو اساك دينا ايما يسكو كي غادينا ايما يسكو كي كاين لوانيا جو مسي انكاجا دوا تدريب با تدريب سي با تدريب سي بمدوكالي كاس لك بدنا عثامه وكنسي هو 3 سوايع امضي دمك بو لانتيري دو لا جياسكا امضي دمك اساكي l'augmentation du capital fait que nous faisons un كنا نجعل الغاز نذاول ونجلس نسوي الغاز ونويجي ولا شي الغاز ندكشي الساقي وغنقعد فيه وقاذن même avec les recommandations du commissaire aux comptes عندها on nous a signalé dans les 4 mois après l'Assemblée générale, ça veut dire de 30 décembre 2021, avril, l'augmentation du capital, on تصورها ونشتاقي. لأنه كذا دياوين أي augmenter يعني سواء إذا من سن أذوات les actions لأنه كذا ديالو نداوين إذا من لأنه كذا بلا كيزنزن les actions نضرب دسن les actions يجي ذنا دياوين إذا من تبع la GSK. Pourquoi il bloque la société? Pour quel intérêt il bloque la société? Mais nous qui sont responsables. أي غادي نديرها. الساقي صافي ديال تاني تدريم فيها غادي تبع لا جياسكا الساقي تدريم فيه اتسنى فهمتي il est comptabilisé sert des résolutions du conseil d'administration sert même dans les livres de comptabilité sert l'apport personnel et injecté et la GSK je l'ai dit des huissiers de justice pour me rembourser. Ils m'ont jamais répondu. J'ai tous les PV. C'est كلش. Même j'ai signalé avant 15 jours, avant le 30 avril, سمكتها ثنيد بالليك إلا كتروح مع l'augmentation du capital. إيه غادي نابليكي داكشي من ديال الحال. باسكو كذي مزاننيك تولينا عزات تولي كان ميدان زان. تولي كان ميدان زان تولينا عزات. غالك كشمن ديال الحال. ايغا تولي نعرف كاينين لونسيان ديريكسيون تولي نعرف زعما شنو يتراجعون عزاد داكشي من ذي الحال وتنقراو نصنع الحال وكذا كاع هضران مازال هضران نون دو لا جي اس كا مازال يتكلي خيونا ماكير حاشا السامعين دون الاسلام يون اني لي طاي باراي تريلينغ انا الفابيت باراي مازال يتكلي في البيبليك نتاع لا جي اس كا ما عطاسيكش عن لانتيري باش كنا جي اس كا ديسبا يبقى ديسباريت انا تروح يعني تولى مسنه الحوايج تو سا il faut pas oublier que il y a الحاجه il y a une chose qui trame sur la compte la GSK parce que il y a des deals des قران بغانا d'utiliser la GSK ils vont blanchir Condor Condor الساقيه يقلنا يسلحوا يسلحوا على l'administrateur et tout ça ils veulent tout faire باش كنا يبغى يداونا الزنزن 50% des du capital. Non, pas des actions, ils vont les blanchir indirectement. Le politique. Mais d'ailleurs, l'année الجازم jamais نقبل نشتاقي jamais يضربوا نشتاقي والله لو كان هذا النظام لو كان الفكتيم قاعد النار باش اسمتي ديني فهمتي الغاز ندافع في ان فاس وقلي توجور ان فاس jamais دخل العهد التفكير البيبليك تبع لا جيس كان دمايل je me suis engagé comme là jusqu'à la fin de mes jours. Et encore, et les gens qui derrière les rideaux, derrière les coulisses qui tirent les ficelles, on va les dénoncer.
on va les dénoncer. Ou qu'ils vont le mal تبع la GSK. Ou qu'ils يقولين la GSK تفي مانيس la GSK تروح vers le retour sur investissement تروح يعني تروح vraiment du faire il y a un club يعني professionnel parce que nous كنا نهضر كان investissement retour sur investissement on projette sur la formation on projette bien sûr on compte beaucoup sur les jeunes il faut pas oublier que notamment qui dit au début quand même au début de sa création et tout ça, parce que la GSK تصور التجمير إيمانيس. عصب de faire du football. Il ne faut pas oublier qu'on a des très bons jeunes, des crus à Seguiwa, ouais déposer à la CL, ouais marginalisé, ouais ça a mousné tout ça, ouais ce qui n'a la chance et ça ou c'est que ça ils peuvent pas même pas débloquer le compte, ils peuvent pas même pas payer la CL, mais ça dit sécurité les joueurs qui quand les joueurs qui dépassent les 1 million, ça fait il y aura ça ou نتقرا mais on a des meilleurs joueurs qui l'ont dit le club qui l'ont dit la réserve خاف pas كذا كي دي mais pour satisfaire là satisfaire mais qui n'a le manager l'avocat tunisien qui خدم business sur le dos de la GSK كما هو les deux managers تفني équipe la GSK وي بوت 5 les joueurs un entraîneur et tout ça اتسلحوا سي كاع هذا غنا زنزن على في حل فاحنا فهمت parce que le milieu du football زمان كيلحوا ادن ولا رشيجي نعم قالوا مثلا شريف من بعد après même que مثلا les supporters me posent les questions va voilà la fameuse audit كينيا est-ce que l'audit qui déjà que tu demandes d'un joueur avant de demander نثني ou comment ça s'est passé cette histoire d'audit كاين demande d'un joueur l'audit depuis 2010 à ma fin on a jusqu'à le dernier jour de ma gestion on est dans كاين نقابلها نقديو وسيني رشيش le défi que ça أسلونسير يوم ذنيك قهضان لوديت ثغرات كبيرة أنيدم شغلنا تدمني بشهادة اللي جيطان باسكو واقز معنا هذا أبلي ماتيماتيك باسكو ناك نيفو البريمير يشفى كان اللي جيطان في لي بيشاد مثلا ما دمض باغ اكزومبل 100 بيشات أنيدم أداويض 30 جيطان أنا شحال دافض نتسالس يمكن ينعس 64 باغ اكزومبل شحال دافض ان رايد من تبع لا جي سكي يمكن جا لي ديفي اتيتسنع ميل سا ماذا كازيك لا واقي جامي خطا ولا في الساسول اسينا سكي الساسول انا صار غوت فد على البيبليك تبع لا جي اسكا صفات لوديتك اكيد قبل عصر قديو عندك ياو شيش ماذا قلت ثلاثة سوال مثلا صار باسكو توصل سوال صار تشيني شيش مش ديبوزي راسك على لا جوستيس لان كاين دي ريكوبيرين لا كوبي باسكو on va quand même récupérer le dossier كاتي سوفراني البيبليك زرع ذا شو خدمه ذا شو تبوير شيش اتسكلي خض البيبليك تجعل يسخلع كزار شو خدمه ذا شو تبوير شيش أود les commissaires comptes أو des experts comptables à d'exprimer qu'est-ce que l'audit à d'exprimer à l'audit et le public نتاع لا جي اس كا ماذا قازت اللي كاين جامي كحسب على ديجا السيدو كيسوالو جامي ثلاث غوري دار غاز وجامي تغال دار غاز وني عارفين باسكو تقادم سلايت تغال ديك سن الكواوال إنك ديك l'audit de fois dans 5 jours tu ne sais pas public ما ديال ça va être public il est كذا غاز إنا سيدي ندي لونسين ديفي كاين خلي ادي لونسين ديفي ما ثوالد بلي كاين يروح يظل على البيرو ميم با لو نوفو كوميسار كونت وكاين يدفكني سميس يدفك نهضر سينس روح على البيرو اوطون كاكسيونات تفرني اسم الكوميسار صافي وقاد نويكي سي مون دوا جو في فو فيريفيي لي كونت كون يتبيعوا على البيبليك ستاند دوا depuis janvier à juin à la fin de saison تشوفها ياكل عيوب نون دا شو تخمم دا شو الزمامه تخمم متى الصغار شيش اللي تلاقازن افكت لا كونطابيليتي شيش خاك ستام دوا اوطون كاكسيونير كيد الكوميسار كونت كيد اثنا ساقي جي لي سيزي ميم با روسيي باش كان كنا النون دي كوميسار كونت لا داير سندي قلا ولا الكوميسار كونت كنتي تسيل جايه سي القبه احلي لا جي اسكا لا الكوميسار كنت تسيل جايه شيش
كي ناس ندينا ولي البيبليك واقع كون يتكلخ واقع عايش بالهف واقع تاحيني اليوم قتلني غدوه هكاك سنتي دينيا واقع ذنب ذنك سعنا ثم ديت ذنب ذنك سعنا القرار ذنب ذنك سعنا ثيركزا ذنب ذنك سعنا النيف باسكو مي بيلون سون سيرتيفيي بار كوميسير كونت جو لي ديفي ديفاش تاقي مي لا بلوس لكنيك تسلاسل ما إلا ذنكني وطنك وكذا قلنا لا بلاص وكذا كان تدريب نكني يدي يخدم اللي توث بعد لا جاسكا اما لا توني نطاو مليار 200 اللي ثلاقاز نسفاتي خلص شكون وين اللي ثلاقاز نساعد مثل البيبليك ايوا خدم دون لا ترونسبارونس باسكو ماشي ماشي غاز نتيدت ماشي غاز نوسكا ماشي غاز نكسع النيف مي بيانتو فرض لا فانون vous allez quitter, vous allez sortir par la petite porte. Où est-ce allez? Jamais je vais vous laisser. Le canon, c'est le canon sur le plan, c'est le canon. Sur le plan juridique. Sur le plan juridique. Non, c'est tout ça. Il ne faut pas oublier l'audio et tout ça parce que l'audio, bientôt le complot l'audio et tout ça هذا تجعل مثلا ناس الكما انا كني دير الحق بيانتو كني دير الحق شوالنيا لنا قبل في دون قبل في ديفون لو جوج فهمتي دامل إثرا أشرف أدنى أموحن بيسكو سا كي نزمع دينا بيسكو سا لي ديفي بيسكو سا شوف هذا زدان أي دانا يبوز une question une dernière أشرف كيف تصوحون على البير وقليدا ولا شي ميم با ديال البير زكا يغلى كيف تصوحون على البير تو اسماني ابارتي لا سيمان بروشين صار واخا خلي كل ديال البير وساعه كاسي وينو داخل الى وني زماني دي سوفا ابارتي لا سيمان بروشين اسماني هذيك لا كيك شو على الادمينستر ابارتي لا سيمان بروشين قليل ديال البير نكاد يتاكين الغاشي البير هذه اللي ساعه تسيروت البير باش الزاني مثلا نقلي ديالنا ابارتي لا سيمان بروشين وين زماني دي سوفا وين كتنو زلات ديال سيد دي سوفا Va te poser une question par rapport à ça. Contrôle Zora que je suis dans la GSK du matin au soir. C'est un dawa, c'est mon Izmir, Téyoune, disons. À partir de là, ça doit que si une personne, déjà que si on est dans le bureau, on est quelque chose de Ferrara, qui خلص كل شيء، qui خلصنا. مدينة كيني ماشي نكني كل سيدري من دنبويا سلابورنا دنبويا إلا جياسك هادو نفاري نبوي دي تيجي لنا وكذا قلنا لنا لي زاكسيون لي زامينا خاصة ساكن المخالفة ثم غالية ما إلا قاساكيا أن دوكنا نستغلي عدا ونتودا تاكيا أثن نستغل وكذا هو ذاك الشخص كان مثلا شريف ثورا en parlant à ce moment-là في البيلون يكيني بروشان et c'est quoi les solutions maintenant parce que la GS4 sont d'été نزرب بليك اثلحوها الحيط ديجا نتي ديكلاري ديك لا GS4 va droit au mur موث خدم دار l'augmentation de l'ouverture du capital je crois que la GS4 كيدير تفغاره c'est les problèmes كاينين financiers parce que déjà, le commissaire Contact il a fait le plus vite possible parce que je vais le mettre devant, fait accomplir. soit الأسنان الحوايج سواء القانون هذه سواء طبقت سواء تلحق لا سوسيتي كيا نورمال لا سوسيتي سي لا دي سوليسيون نضي دامل باسكو كثر لي كي فير لافون السوال الى ليغ لا فافي تو سا لا سين با سي ريسبونسابيلتي parce qu'il est responsable de la situation parce qu'il a toutes les clés, les solutions à ses mains, tellement qu'il s'y n'est là, comment ça marche. Ça, j'allais bloquer, qui est en train de bloquer la GSK. Il dit que chiche, t'as qu'il n'est que chèque blanc et des rembourses, chiche, mieux faire les grands livres, mieux faire mieux faire des kits pour aller de main, mieux faire à des souffres les grands livres, à des souffres le truc, et des rembourses, madame Gazigni. Et des rembourses. Mais qui n'est dit, remboursé, d'être remboursé tout de suite. Afkas, 700 مليون كان معكم بيالزين. صار مجدي. شيش على البوديجي أسكا. ولكن الشيش خلصي صبغي.
شيش لونسي ازن دان دي في شيش كنا لانك سي دي اكسيونير كيا وكذا كيك تفهمت ولا جاز شيش من ذا زن اي خلصني سوف انا جاز ما كاينات نسوفها نخلصها نسوفها انا راكد فيها الجزائر ذا شو لا سوليسيون ثورا مثلا شي فابار ذا شو لي ديسيزيون شو La solution, bien sûr, la solution c'est parce que la solution est société, aussi une entreprise parce que ils ont bloqué l'entreprise, ils sont responsables de la situation. Même les pouvoirs publics, c'est ce qui va le ministre, la jeunesse du sport, c'est ce qui va. Et ils sont en train de saboter la GSK, de bloquer la GSK. On dit, ça veut dire les 15 actionnaires, les 15 actionnaires, non. Je regrette infiniment qu'il y ait 6 ans, toujours pas réussi de justice. Tous les documents, on s'en bientôt dans un plateau de voir les quoi, et l'on d'adar, on y va, je l'invite à les avec les documents, c'est quand Wiki, les Wiki bloquent l'entreprise, Wiki qui l'augmentation du capital parce que vous regardez le site seul. Et qui nous regarde? Mais أكيد إن déjà l'augmentation du capital كاين on a toujours fait un appel à monsieur Tmouloud en tant que président du CSA actionnaire majoritaire les clés dans ses mains donc maintenant بنادم ستين القانون peut-être il faut lui faire un rappel pour faire cette augmentation du capital زرا بلي كثني دا كيدير اللايف قلق برسك 3000 بيرسون اخي توالينا par écrit j'ai les saisi par écrit deux fois avant le 30 avril. Janvier, dès qu'il fait janvier, commence un huissier, on va à peu près dans le 15 mars, on va un huissier. C'est tous les documents, les écrits ne sont pas huissier, ils m'ont jamais répondu. C'est à tous les documents, je dis, c'est à tous les documents. أوحوث الطابلة أوحوث الديبا أوث لي إكسبير أوث كنيكينا أوث اسمي لي كوميسير كونت قليل إذا كينا ولا أوحوث إلا ثلاث كازن كان يباس إلا ثلاث كازن يقوم دي قاريونا أوحوث أثر قول ما أوحوث أي أوحوث دايرك شريت توليزا انفيتي ميم ان ديبا او يفان ديلين دوز انا شي ثري داكي اش بيدر باني داكي انا شريف باش كيقرا برسك 3000 بيرسون كي ندير لايف سي سور اشو الميساج اس نتساعد اللي ثني بوتيتر كلان داك فازي بغا نتفقا ويجي بغا نتفقا باسكو ما تهضرش فيقا يا انت كازن ساكا الحوايج تقرا خاطر ماشي تنسفيقا ها يدم تالمو مساكيف سي دي زاليطا سينا ميكانينو دي جيستيون لا غالب مي وين يكسنا لي تيرماكي لي كوميسير كونتك لي زيكسبير كونطابلي دي سلان فهمنا شو دنيو نحن لا ما زرناش تاكي اللي خاطر هذا عاود القرايه ديال لكم دونك السلاكي اي شوف انا ممكن يدي بوين او كلاسيت فين اي نفيد او كل يتعاون انا ممكن يتعاون انواع انا نغلق انواع او ممكن يكون تكشمم ذي الحيض انواع اي اونكور ابري دي جور الكونت قلت لي هذا ابري دي جور كنخلص الستاف تكنيك ابري دي جور كنخلص لي جوارك اسيا داوا اذا بي لا سي لازم هذا نداوي بوغ بي لي جوار اتكلخ لي جوار تبغى ماذا لي جوار سمعنا 10 سنه كيكون الا كتحكوا ذونيك السنه وكم ذا ما قلت عن اكزومبل الى الوعد صدق دي صور زلان الى الوعد الكاذب لشبيبه القبائل وقيل الوعد الكاذب لشبيبه القبائل زاد بدا انا قام كيتسوالي الفافور ني تيتانيك يغرق لي ميوزيسيان مازال هنا كاثنا فيولون انت الفافور يغرق مازال يتمسلاي نو ما دي الصحيه كي داير دي مسلاي هذه الصحيه كدي مسلاي ماكي سي لا يزيد بريزيدون قاعدنا فوق انتباه لا جيسكا نورمالمون هكا يدم دابا لي سيس هذا النيجيريا لو كان محسوب ذا مذانيك تغالو قادر مثل ذا زكواك ساعه النفك تستحينا في 2000 كيس هذه النيجيريا مازال يتمس فافورس يغرق مازال كثا فيولون يا حليل جياس كان دي دكرا معنا سنما تكلخن خلصات لي باج خلصات فلان سنما تكلخن
اسمع في ذات جامي تيغلب الكذب، جامي تيغلب الكذب، والله جامي تيغلب الكذب. اشحال تسكيدب لا لابد يبقى الصحة، الصحة ديوفراد وان شاء الله بيانتو الصحة ديوفراد، الصحة ديوفراد. أظن البيبليك أنوي ذا كاز أنود يسنى، أنود يسنى اللي يخدم من الصح، أنود يبوينت هذا يمثل الصح، ماذا انت ناظنك ايا شيش. Et faire la flotte dit Ashrif, est-ce que tu vas la demander normalement qui de notif. C'est demandé, سميتو ذا جكاس سميتو ذا كديناتور جكاس une notification. Elle sert كلش demande راس l'audit, demande راس l'augmentation du capital, demande راس كلش، demande راس نضرب وسين كي demande ساعة كلش ساعة كل كواضي. Est-ce que tu as eu un retour ou pas? تسمسلاين سكيدي بنت شغال القوي تسمسلاين كانوا يتيك انا دينا قلت لك دينا قبل وقت دينا وقبل باسكو ذا الصح باقي مسكين مي كيف كذا مي كيف كذا انا سينا دي سيدي يحكي ثما شاوت ويزغي هذا شو دير الناس كان يعاود دينا النظام امضي دم احليل جياسك كان تقرا جياسك احليل. Mais les gens, il y a beaucoup de gens qui ont assumé les responsabilités. Ils vont réagir au plus vite possible. Mais ils jettent فلان فلان. لكن كان يتجبد فلان وفلان. ينخلص يدنوفا. وتحقوا رايك. وتحقوا رايك. Mais on assume, les hommes qui assument les responsabilités. Les gars qui utilisent ça, c'est trop grave. إذا قازني كيفذنا قارونسان، إذا قازني قلحونا بيباتو en Algérie مي مايور. أحليل. أشرف أقلع ثورة برسك 3000 أقلع. شيش هي أنا الببليك أنا هذه جوج هي أنا الببليك هذه جوج صفات لوديتك صفات اللي قالتو هي كتهضر شيش. إلي كي ولي فوا راجل تقبل بالك تفهم الله. ولي فوا راجل بالسوال زيد حزمو مليح راح خرج لوديت البيبليك. لي كرون تو هذه يشوفوهم البيبليك، يشوفوا شكون يسال في لي كرون ليبر، شكون يسال شكون اللي عند لي كرون تو، شكون اللي داروا لي كرون تو، شكون اللي ما خلصوش، خلصوا انت ولا لا راجل. هذا ما كان. ضايق دينا شريف باش نطول راه. لو ميساج كلام، لو ميساج كلام. اديني نظام سلايك دينا ثلاثة، ادينا ثلاثة دينا 10 ياك الكوارث ناقا فاسمي جت ديفي باش تلونس لي ديفي ان بو بارتو ميم لاباس هادي كريتك تو سا كيتعاون التعفيف تو سا الدولة راهي معايا الدولة ثلاثة لو كاين الدولة وكتنيدنا هاي شي اللي يكون عندي تعيشة انت كدولة نظن تعيشة كيك اتكلي خدمة الدولة راهي معايا الدولة هكا الدولة هكا الدولة كتنيدنا. Nous sommes tous des Algériens. بالك الشيني تخصص شويه الالجيريانيتي دوك ساعات كذا من الناس البوتي ديال جدي في الناس. اي انا ديال ولد جدي كنادي على ولد جدي كنا عادي ولا ولد جديس لا قسنا كي قلتنا ديال المده تنصلي سوا وي. تجي تقبل مثلا لا Ouais, voilà دينا شريف on est presque 3000 personnes qui تفارنا شو الميساج لازم كذا ولا غادي تفارنا sur اليوتيوب وسور الفيسبوك شازم دينا. إلا سقتوكي إلا قد أي ثماثني إلا قد سليمان النوان وكذا كي وسندت هدان وسندت طازان وسند زرنا الحاجة كتم زوجة وسند ذنك لا بيرسوناليتي وسند كينا رزان وسند الشمس وسند مي كيني ذا الغاز كيني ذا الغاز يغلينا ذا الغاز يفتشلنا ذا الغاز يتافونسينا عزاز أمضينا ويسخلع وشمك فينا ستيزلز بناس الصح ويتخلع واش مكان داع الدار ذا الكاس اسقسينا داع الدار زاد شو شريت منها اقل الحوار بو باترون الجاي ميلا يون ساعتي ديما ايدي سحبس الكوفي الحمد لله بارتو ان بو باترون الجاي سوا ذي وهران ذا النبا ذي باتنا تو الموند تعقلنا الكاس Ils sont reconnaissants de Gazan. Gazan du Sénat خمن تموت الإنسان. Gazan du Sénat dit qu'il y a plus. Un modèle de gestion, c'est pas du social. Je fais pas de social kini.
باش الدودي ديالك خلصه باش كني كاين هذا هذه اللي فوق تبع لاجير جامي تخدمها تقول جامي تخدمها وهاد النوغال بيانتو هاد النوغال سي غازن جامي تقبل هنا دونك تبع لاجير سكا اللي كذا غاز اغلى قابل اللي كذا الغاز مثلا مفقود اغلى قابل اني يدخل احمر اللي ماده صح كشي مداروا سيبي كشي اللي كذا الغاز نعطوا هذاك اللي خدم دنا ناس نتقارب لما كنت كي تشجع قال اصلا غلى قابل واقيا ثان يفي بارتي واقيا صاي فاق وخلاص فقنا ونيوك فقنا وكفانا ون مي الغاز وين يبدل غالينا خاص يغلى ديك جامي الحمد لله جامي غالي جامي غالي ما غالي dans un champ d'honneur ça veut dire éternel mais jamais كنتجا محسوبه تساوي الكلوب باقي باسكو الكلوب باقي جانتي ديال غاز المثل فلاس غاز ديك السنه ما يقارن شو المعنى كدينا شو المعنى تروكزا شو المعنى النيف شو المعنى كدينا باسكو استخدم مطاس لي ديفاماسيون اي تو سا شو المعنى هادي يا حوري اش تقول السينما باسكو في اللي باسكو لو جير نو كنا ربنا في الساس كيونا ديك وادي الكور بي وادي كينات ساكا داسنا هضرنا في القبائلي تاع في الناسيوناليزم هذا نكوني الناسيوناليزم نكوني سيدي حلان جدودنا نمضي دامك هذا نكوني سيدي حلان روح نادي نويج جدي كتنادي ما نويج جدي روح نادي كي قلنا دنيني كلشي هو انا هضر التكنيك انا هضر سير البلان فينونسيير انا هضر جيستيون انا هضر كلشي انفستيسمون و تو سي انفستيسمون انا هضر كي هو هي انا هضر كلشي كمل عام يقارن 1+1=2 ماشي 1+1=3 je sais pas mais c'est quand 1+1=3 وين راك رايح هنا يقرص 1+2=2 مازال كتا فيولون ديال عين بنيان سي الفافوير على خاي كتا فيولون صبر لي جوا صبرهم زيد لي جوا زيد قول لهم السمانه الجايه دوك نحل الكونت مبلوكي اللي قال لي قراص لوديت كيف لوديت يبغى الكونت مبلوكي الكونت مبلوكي ضرب للجيب كون جالو في حل ضرب للجيب حل الكونت هذا ولا قادر انا 24 ما نهضرش نجي ما عندي والو في الجيب 24 يوقفوا الرجال وين يكونوا الرجال يوقفوا الرجال 24 نجيب بلا ضوء 24 نفتح الكونت 24 نديرها مارش 24 يعني كون واش ريمي دو سام تفهم دو الكونت بلوكي ها يوني مي تروح لا كريديبيليتي خلاص واش صاي ني با كريديبل من الحمد لله نكون يعني نبوت جهدنا نبوت تدريمتنا نوفا كازن يدي يعاوننا ندي كون تدريم تيجي بدان اون لي ريميرسي يوك وكذلك بدنا بدي الوقت نشدا والحمد لله نغالي هذا يوك اسي بوانتات تاع الله جالس كان دا مايلا يفكر يعني سواء في الجهديس ناس دريمتيس اون لي ريميرسي ماشي ديال الكام ونخدم على لا ديفيرونس انتر لي سيبورتور يكذبوني كسدو كل لي سيبورتور جامي فرقا لونغاج كي خدام تنوزني ديفيزي بوريني كايني دوبي الديبي كايني سوي ان راسامبلور هذا كان انا سوي ان راسامبلور جامي بارلي دو لا ديفيزيون دو اكس مع اي كم كيقارنوثني كايني سدو كولا يغالم سدو كولا على سيبورتور لا جياسكا ومن بعد وكذلك ساعني وفينا نقنسن ساعه وفينا لي زانتيريسان وكذا هذا ولي ناير يبغوا شاشان داتني دو مي كيدوني سدو كولي Merci à Mohamed. Pour répondre à toutes les questions. Avant de terminer, ça donne un message. Les supporters, c'est très bien. Ça donne un message. L'équipe qui mais j'espère que le message n'est parce que quand l'union fait la force, quand l'homme fort, le message peut-être le message de vous unir et بشكل جاسكا دوغال اكن تلا مثل مكونوا محمد كاين نافيد ماشي مدينه اول حمله تيكوال ادعاو ذا باسكو الميساج عدا نضيد كاين وليو زديك وليو ذا شبحه
خاصة الزعفر et tout ça mais ويجي على ويجي كان متسمح غار ويجيش متسمح غار Voilà. وكذا قاعد وانا قلت ذا وكذا يقول انت قارون تبع جامي وكذا الخلاف خام ويجي ما تكمل لك توالي ما تخرج منها ولا تخرج مازال تفرج مونكور مازال تفرج مونكور انا وادي زوين مونكور مازال تفرج تلميذك بشريف ونطول راه فلاك فاجي كنا سمي نروح نتجا تيموا مولود عبد نسيم بن عبد الرحمن on a été accueillis de la présidence nous ont là où négociateur nous ont promis que de 15 à 20 milliards il y a les témoins وداك الشيء من هنا يدري من النيل أمريكا لان لي تيموان لان رجال مازال موتنا كيهضر بالحي أمريكا جامي تغير لا جياسكا ديال لا كريز السنه ما كينسلحها لا جياسكا يدري من تيقول ديال لا جياسكا ماشي غتروح على الحيط على الخلا هذا الحب الساكي ما يداوي دان جوا كاين سي لازيو زعما يلعبها في يسم شغل ما كيتهضر لا وان النيابه عبد الجليل يلعب ميم با 2 مينوت نخلص 78000 €. Les droits des indemnités de la formation. Et encore, ça va mieux que lui. Ça va mieux que lui. Ben Chelouch, il t'a 15 millions. Ça 15 millions. Là, je connais un ça du ouais. Allah, il a vu quand je t'ai dit, une équipe à la GSK, n'a la liberté, c'est 1 million. À ce qui dit, tu es un menteur. N'a la liberté gratuite. C'est la liberté, la liberté. Parce que nous faisons gaz la liberté. On l'a mis gratuitement, même pas 200 litres. Bin Blikchini Machida Kidab, une convention de faire liberté de verser 200 millions à la GSK. Les nations chefs me l'ont dit. Wallah, mais c'est la dada la GSK. Parce que ça, je suis gardé. والله ما يزرع أسدينينا مسلاتي ديالي والله العظيم liberté on l'a fait gratuitement jamais pour un centime ils nous sont fiers parce que nous faisons gaznik بدهم. D'ailleurs par l'occasion Chérif on salue on soutient notre journaliste. Liberté nous sommes un pays libre. l'Algérie libre et indépendante. ناك شريف الدنيا كاين هاد الهضره ديما تهضر تكلق في الناس راك تكلق في لي سيبوت هيا شيشه ويلي بليك انت ماشي كذاب اسمح لي انا شريف ويلي بليك انت تسوى ماشي ما تسواش ويلي كونتر انت قلتها ما كما تجيبش لي كون زوا ما تسواش انت ما تسواش بعد نوت الهضره Vas-y. Va de notre Hadj Kane Chérif, du moment que tu as parlé de liberté, je tiens à passer un message en mon nom personnel et que maintenant Samir Lamari, il a tout mon soutien, on le défend à Sarazka, tout notre soutien et Samir Lamari. جي نتحملها سمي العماري فوالا تو مسوت باسكو يحمل ال 200 يخدم ال 200 فوالا دو جورنال ترانسبارونس سي ان سيبورتور دو اليو اس ما سي ان كلوب فيتيش كنا نمحمل كاع انا كنت نسول توجور على لونيون ومن بعد الفوتبول سو جو سو لو ريكتونغل كو لو ميور كان ميم لي سيبورتور وين البروبليم وين شحال القبائل تيبورتين المولود ديالك تيبورتين زيكيب النظام ماشي ميكي زاد نهار دينا ايضا نفكر ان سكوب وكذا قال لنا دي الكونسيل دادمينستراسيون يوني سيناو ديال شو الفوتبول يزايرك شحال تيليني جوا سور التيران يوني تيبورتي الحراش يوني تيبورتي الناد ومن بعد فهمتي وكذا قال لنا ثورة دي كونسيل دادمينستراسيون فهمتي هذا سميك واحد يطفي الحراش هناك بابا يحب الحراش كان داكود فيه الحراش غير غازل دينا لنا الفحوله فهمتي دوك اللي نحملوني نخدم الخدمه الصفا ميم لو الناس من لا بلاص ils ont critiqué شو كره كيكره لا ديفاماسيون كره الكذب حملها لي كريتيك اوبجيكتيف حملها يكراوين كريتيكين داينات باش ناميليو باش ندير اونكور خير مي باش كاين دي سكيداب لو نغنى نعص لا ديفاماسيون الكذب تو سا حنا لي بلاطو استخدام اليوك لي مونسونج امريدا الساكيونه دي هضر تيدت بوين فوا يون سينا دي هضر تيدت اش دينا هاك اش دينا l'avocat le tunisien et encore je tiens à préciser c'est très grave je tiens à préciser les supporters
كاين ما تهضر je maîtrise mon sujet. Le joueur de Radji. Le joueur de Radji, c'est un Algérien à double nationalité. On l'a engagé autant qu'Algérien, n'est pas autant que Tunisien, c'est pas autant qu'un étranger. Plusieurs fois, je gaze des maisons de mais ils n'ont jamais répondu. Ils n'ont jamais défendu les litiges, jamais. Parce que jusqu'à l'ancienne direction, je crois, deux GSK. Une GSK l'ancienne direction, une GSK les putschistes. C'est malheureux, ça n'est pas. أحلي لي ربي. إلا قال الببليك هذه أوكي. إلا قاد يبد. هذه لي كوم ان سول هوم. En tous les cas, voilà, on regarde maintenant Chérif, là qui قال لك ساكنين ثان جبد ربنا غير في لوديونس نسن كاين تيدي تمسلاين الا ذكور الا داخل كيكزيست نريد علاش وين يديني نيدا كاين نيدا كيك ساعتو لي دوكيمون غير تسنعتا كي ساعتو لي دوكيمون يدار هذاك جبد عن دوكيمون هذه هضره الميتريز ريان دي طلع ما يزار كان عندي الحويك ميزت كان انا حاجه ديواتي ديال ذكا. Après 2 jours, il va se retourner contre lui. C'est malheureux. Ça n'est où est Guy de représenter la GSK. أحليل يا ربي. أحليل يا ربي. Alors, on va dire que ماكل حشيش. زدت كادو كي مسلايين نو شادينا اين دينا بالك زياده بالك هذه تخسر ليميسيون هاكي سوسا باسكو تشاور تنمير ثاني تيزال الجهاز قرناك تزيق اول ما تزيل يلها ما يغزي فديني كرا فوالا تاكي تقوى تنمير ديك مثلا شريف انتوليكا جاسبر مثلا البيبليك نتاع الله جهاز كان دمايلا اسميني مازال جاز نبدا ما تشاف عندنا وقذني لوانني حتى ساعنا وقذني لواني دي ساعنا على بلاطو هذا حنا دينينا الساقي زاد مسنا ديال البلاطو دينين تيزت اسمين لا نكوني باسكو ويكي استخدامنا هذيك كثني مذاننا ويكسي وحاشني مذاننا يمكن نخدم dans la transparence نحمل روح وين يسعى الحاجه تديني الشيشه تديني وين يسعى الكاد كونتر نو الشيشه تدياوي وين يسعى انه روبروش كيك شوز الشيشه ديالها بلاطه تدي سوفا اقلع ذا مسا مسكا تنميتي تنميتي كشريف قرارك فوجوس الترماكي قرماكي شريف فوتيدوت يقطو كلاش فول كذب يقطو يبواس دونك فوتيدوت دائما يغلي على عينات تنميتي كشريف مثل هذا كذنا جاك ديال هنا تسرويت تي توجور لو بيان فونو ناك قالك بلو دا ساكن طرق لوديونس تنميتي ناك لوديونس ساكن سوريت مليح جيسبيغ مثلا غادي تفرن اولا اورك بيانتو تنميتي شريف جاك ديال هنا تنميتي صحيح تنميرث يكوث مثلا تنميرث كل سيبورتور لا جاسكا اذا غدا تفرن هذا خسر فين كان سيوت الحاجه بلوكير لي كومونتير باسكو كنت ولام جمير غارا التفارغ لي كومونتير اون بليس القيمه كذا شريف ملال جاسبير تسفايدم د الهضره كيكو دينا دايره سيكون لا شونس اتصل غاشين الا اذنا جاسبير ميساج نس يادا الحق يكون نركليه et puis j'insiste sur ça maintenant j'ai pas pu prendre les questions parce que là peut-être des personnes ils me posent des questions intéressantes qui vous traversent à l'esprit mais ça sera pour une autre fois, ça sera une partie remise à ce qu'il va être maintenant حفصة parce que ça sert à rien de salir une autre personne خسارة تدول تسكي spécial c'est une émission spéciale يشرف ملال نفكاس الوقت انت يند اشوتي قرحان يند يسدد اميساجينس جيسبر يلحقونا الكل يوم يلحقوا يتمثلنا يلحقوا يتمغارنا parce que c'est pour cette raison j'ai partagé le live sur les deux réseaux partagé sur Facebook partagé sur YouTube ثاني مثل ما تفرن اكون نجيكم ندير هنا تسرويت في فيلاج اسكا اسازكا يقراك يزمنينا يقراك سكوذ مازال تروى الحلال اورين نقر لصل هذا عم غادي نقر التوذرين اورين نقر لصل دونك نجيكم ندير هنا تسرويت على بروشين